تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 643. در این برنامه حسنعلی دفتری، محمد موسوی و جهانگیر ملک قطعاتی را در مایهٔ اصفهان اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 643 تکنواز.